السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولقد صرفنا للناس في هذا القرآن من كل مثل فأبى أكثر الناس إلا كفورا وقالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا أو تكون لك جنة من نخيل وعنب فتفجر الأنهار خلالها تفجيرا أو تسقط السماء كما زعمت علينا كسفا أو تأتي بالله والملائكة قبيلا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ بلوچ راج ءِ سرداریں بچ ءُ شہبانکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ اللہ فرمان کن کہ اے کلام ءِ تہا ءُ وتی اے کتاب ءِ تہا ما باز پیمین ءُ باز وڑین ءُ باز ترتیب ءِ مثال ءُ مانند بیان کرتا۔ من كل مثل، ہر چیز ءِ قسمیں، ہر وڑیں، مزنیں، کسانیں، کائنات ءِ، زمین ءِ سر ءِ، خلا ءِ تہ ءِ، آیانی دست ءُ دیم ءِ، آیانی وتی جند ءِ وجود ءِ بابت ءَ درہیں مثال ءُ مانند ما آیانی دیما ایر کرتگ انت۔ بلے اے تمامیں مثال ءُ ماننداں اشانی چمانی پچ کنگ ءِ بدل ءَ چی کرتہ؟ فأبى أكثر الناس، انکار کرتہ مردمانی گیشتری بہرا چہ ہدایت زورگا ءُ اگہ کرتگش آ کار آئی بوتہ کہ کفور۔ فأبى أكثر الناس إلا كفورا، بغیر کفر ءَ دگہ ہر چیز ءَ انکارش کرتہ۔ کفرش منتہ ءُ کفر ءِ دیما دگہ ہر چیز کہ آتہ آرا سرگوازینش کرتہ۔ پدا انچیں طلب ءُ انچیں لوٹش دیما آورتہ کہ ہمے طلب ءُ واہگ ءُ لوٹ آیانی وتی تباہی ءِ سبب ءُ سامان ہم بوت کناں۔ وقالوا لن نؤمن لك، ما ہچ پیمے تئی سرا ایمان نیاریں تا وقتی کہ تو مئے اے اڑا ءُ مئے اے طلب ءَ پورا مکنے۔ تا اے پورا نہ بوتہ ما ہم نہ منیں۔ اگاں لوٹے کہ ما تئی سرا ایمان بیاریں، گڑا مئے اے طلب ءُ اڑ ءُ مطالبہ ءُ اے مئے واہگ ءَ پورا بکن ءُ آ اشیں۔ حتى تفجر لنا من الأرض ينبوعا، تاکہ ہمے زمین ءَ مئے دیم پہ دیما تو یک چمگے جاری بکنے، در بکینے، یک چمگے کہ آ چہ ہمدا زمین پترکیت ءُ یک آپے در بلکیت ءُ بگندنی پہ چمان۔ اگہ اشی نہ کنے، گڑا اے کارا بکن۔ أو تكون لك جنة من نخيل وعنب، یک انچیں باگے، مزنیں بکلے تئی کرا بہ بی کہ آ چما چو انگورا ثمرئی ما چو انگور برابر اے بباں۔ ءُ پدا اے باغ ءِ تہا درمیان ءَ مزن مزنیں شہجور رمبگا ببنت ءُ اے باغ ءَ ہر جا ہر جا آپ ءُ سیراب بکننت ءُ اے گوں تو ببی۔ تكون لك جنة۔ اے وہدی ءُ ما مکہ ءِ کور ءُ کش ءُ دمگان زانیں۔ ترا ہما دمانا ببی، انچو کہ ما گو بیارے، اے وجہ باغ ءُ بکل، اے شہجو، اے مزنیں درہچ ءُ اے انگور ءُ اے انار ءُ اے مچ ءُ درہچ ءُ درا برابر۔ فتفجر الأنهار خلالها تفجيرا۔ یا کہ ترا باغے و بکلے بہ بی، مچ و انگورانی کہ ہمشانی درمیانا تو پہ سلک و سامان یک مزنیں جوے و بازیں جو چہ ہما جو، ہما شاہ جو ءَ برمبینے و اے طرفا و آ طرفا و یک پیم آپ ءِ رمبگ بہ بیت و ما پہ وت بگندیں۔ چہ کہ مکہ مکرمہ پہ آپ و آبادی کمیں، یعنی کم آپیں زمینے، ملک و میراثے نے، کورے و کوہے و شیپ و شیلگاں۔ نوں مارا تو ہمدا انچیں چیز جوڑ کنو بدے۔ تو ہمے پیما ہر یک طلبے ءِ سرا دگہ طلبے ایر کنانش کرت کہ آ دگہ طلب ہم ما شما دیمے درس و آیتانی تہا گندیں کہ چہ اللہ ءِ اے رحمتاں کہ پہ اللہ ءِ رسول ءَ آتکگ انت و مثال آیاں دیگ بوتہ پہ سرپدی ءَ و آیاں چونیں ناسرپدی ئیں گامگیج و رفتار زرتہ۔ دیمے دیوان انشاءاللہ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.